Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Dans cette vidéo, on va découvrir ensemble c'est quoi un lien hypertexte. Et comment insérer, bien sûr, comment insérer un lien hypertexte. Donc, comme j'ai expliqué déjà, le lien hypertexte, c'est un lien qui permet de passer d'une page à une autre. Alors, on a l'exemple là, supposons qu'on a une page, d'accord, c'est la page d'accueil. La page d'accueil fait une présentation de la société, d'accord, ou fait les liens. C'est déjà un lien. Lien d'abord, on le texte. Lien accueil, nos produits, nos services et contactez-nous. Ça veut dire quoi? Ça veut dire la page, le site d'Yelna fait 4 pages. D'accord? Page 1, accueil, nos produits, nos services et contactez-nous. Donc si vous vous souvenez très bien, je vous ai dit pour la page, le nom de la page d'accueil, حيت نديروا ليبرجمون لا باج اللي غادي تطلع كنسميوها index. Donc سميتها index.html. D'accord? Alors si je clique sur nos produits, غادي ندوزو une page هنا عطيت juste un exemple فيه mes photos وغادي نشوفوا l'exemple ديال la vidéo précédente. D'accord? Donc nos produits حيت كليكيت عليها j'ai cliqué hein, et affichات ليا la page nos produits. Accueil كترجعنا l'index. Nos produits et accueil. Donc j'ai programmé à deux باش تكون عندنا واحد لا فيديو اللي هي قصيره ما تكونش لا فيديو طويله. داكور؟ اذا هنا نو سيرفيس لا ميم شوز اي كونتاكتينو. دونك كيفاش درنا هاد كيفاش بروغرامينا ولا شنو هو لو سكريبت كي بيرمي سي فو فولي دو ليي انتر لي باج. دونك غادي نبداو بلا باج اندكس. دونك غنمشيو لو دوسي ديالنا. دونك هذا سي ديجا لو دوسي اللي درنا la dernière séance fait site image, j'ai créé l'index. Donc l'index, si je clique avec le bouton droit ouvrir avec bouton droit ouvrir avec bloc-notes. D'accord? Là, le bloc-notes HTML head. Donc le titre title كما شرحنا ديجا كي sommes-nous. دينا تيتل هنا هيد الراس دينا هنا بودي درت عليها بيجي كولور. داكوغ عطيتها لا كولور بلو. جي سونتري انسويت جي دوموندي هنا في هاد لو سكريبت لان ليديتور il va centrer le reste. Donc la suite غادي تكون centrée par rapport à la page. Qu'est-ce qu'il va centrer? un tableau avec les bordures 4 غيكون واحد هادوك لي بوردور ولا لي كونتور في الغلط ديالهم في ليبيسور ديالهم 4. Le width قلنا la largeur 800 pixels. BG couleur, background couleur, l'arrière plan, la couleur ديال le tableau white, blanc. TR شحال من TR فيه un seul TR. d'accord هو هذا الطابلو فين سالا هنا فيه un seul TR. هاد TR فيه un seul TD. donc la ligne فيها une seule colonne, une seule ligne وهذه une seule case. la ligne فيها il se compose d'une seule case. هاد la case H1 كنا دوينا على la taille ديال le texte, la taille la plus grande pour le moment. مازال نشوفوا une autre fonction, un autre script, une autre balise يعني une autre manière pour agrandir ou diminuer la taille d'un texte. marqué هي اللي كتحرك لينا تانيمي لنا le texte. d'accord? qui sommes-nous. donc c'est le texte qui va اللي غيتحرك. d'accord? avec marqué ou dit H1 dit le TD. donc un TD, un seul TD, un seul TR. TR que je vous ai dit c'est la ligne. TD c'est la colonne si vous voulez ou bien la case. Et là j'ai fermé la table ou bien le tableau. HR ou avec la ligne séparatrice. d'accord? j'ai inséré un autre table. deuxième tableau. table bordure 1. donc le bordure 1 يعني les compteurs 1 في l'épaisseur ديالهم. الويدد قلنا لا لارجور يعني العرض ديال الطابلو 800 بيكسل. لا كولور ديالو جي غاردي لا كولور بلونش. شحال من تي ار فيه ان سول تي ار. داكوغ فيه ان سول تي ار. هاد لو سول تي ار اشنو فيه دونك فيه 4 ديال لي تي دي. تي دي الاولى، تي دي الثانيه، تي دي الثالثه، تي دي الرابعه. داكوغ الوغ تي دي سونطري جي سونطري هادو. دونك TD, en fait, TD, la première TD, elle contient quoi? Elle contient accueil. فيها le mot accueil. فيها accueil. في هاد الكلمة هادي. هاد الكلمة سونطريتها في هاد TD, في هاد لا كاز.
il y a centré et centré. D'accord, déjà rajouté center center. Mais la fonction, la nouvelle fonction de la vidéo, ou l'objectif de cette vidéo, ou l'href. A espace ref. Href. A espace ref. عندكم ديروها بلا اسباس. الا درتيها بلا اسباس ما غيفهمهاش ليديتور. داكوغ. بالنسبه لي سي ان مو étranger. دونك ا href égal. وكنديروا لو نون ديال لا باج اللي غنباسكوليو فيغ ليها. دونك ça veut dire quand je clique sur accueil, il y a l'interprétation d'Yaladi. Quand je clique sur accueil, tu vas basculer, tu passes la page nommée index.html. Donc, moi, quand je clique sur accueil, le mot accueil, il va basculer. Href, c'est un lien hypertexte. Remsi l'index.html. Et j'ai fermé href. Je vous ai dit la dernière fois, il y a une balise qui se compose de deux mots au plus. D'accord? La fermeture, tu as la première lettre. Donc, il y a A. سديت بأ بحال فونت كولور كندير فونت اسباس كولور وكنسد بفونت تو سامبلومون دونك ا لا فيرميتور ديال href. عاوتاني لا دوزيام كاز توجور في لا ميم لين فيها لو تكست نو برودوي دونك هاد نو برودوي سي سونتري داكوغ برودوي سونتري في لو سنتر غتسونطرا في هاد لا كاز تي دي وغادي تباسكولا فيغ نو برودوي اون فيت لواحد واحد لا باج اللي سميتها ايماج دونك غادي نكون كرييت ديجا لا باج ايماج سميتها ايماج بوان اتش تي ام ال دونك سيرفيس لا ميم شوز لا تروازيام تي دي فيها نو سيرفيس هاد نو سيرفيس il est centré في هاد لا تروازيام كاز لا تروازيام تي دي ها href لو لien vers h quand je clique على نو سيرفيس غيمشي لواحد لا باج ها دونك on va estimer بان عندنا هاد لا باج هادي on suppose بان عندنا هاد لا باج حيت ما كريتش هاد لا باج هادي دونك نتوما غتكريوها service.html j'ai fermé A center la même chose contact.html contactez-nous ainsi de suite donc 4 لي تي دي هنا 4 لي كاز وفي ان سول تي ار طابلو جيت هنايا داكوغ troisième طابلو لاحظ كنخدموا بزاف بلي طابلو هنايا داكوغ دونك هنا troisième طابلو بوردور عاوتاني هنا جو فيرمي طابلو صافي ساليت هاد لو طابلو اللي فيه ليني وحده مقسمه على 4 مقسمه على 4 لي تيد مقسمه على 4 لي كولون 4 لي كاز كل كاز فيها ان مو داكوغ دونك هنايا جيت عاوتاني انسيري طابلو بوردور ما بغيتش لي بوردور زيرو ويدد 800 يعني العرض 800 ديال الطابلو الهاي هات هي شنو كتسمى لو هاي هات سي لا هوتور داكوغ غادي نتاكدوا هنا واش او ولا او اي داكوغ دونك تي ار فيها ان سول تي ار داكوغ اون ليني هاد لا ليني فيها ان سول تي دي شوف فين بدات تي دي وفين سالات هنا داكوغ دونك تي دي بدات هنا دونك اون سول ليني هاد لا ليني فيها اون سول كاز داكوغ يعني بحال الا اون كاز وحده ليني وحده وكولون وحده داكوغ الوغ بري تي دي دونك بري هي واحد لا باليز اللي كما كتبتيه هنا في لو سكريبت كتافيشا باش يدير ان روتور على لا ليني باش يكتب لا سوسيتي بريستانور ويرجع لا لين كما درتي ليها هنا كتبان في لو سيت سي ميم با لا بين ديتيليزي هذيك لو بي ار لا باليز بي ار اللي كترجع لا ليني خص كل مره تجي هنا دير بي ار تعاود تجي هنا دير بي ار تجي هنا دير بي ار تجي هنا دير بي ار انسي دو سويت دونك سي تين تاش روتين كتجي كدير غير بري ça veut dire tu vas garder هاد لا ميزون باج لا ميزون فورم اللي درت هنا في لو سكريبت هاد الشيء اللي كما كتبتو هنا غتبينوا ليا في لا باج دونك بري فونت كولور ديجا شرحناها والله ديجا اكسبليكي سي بور ابليكي اون كولور دونك sur le texte ça n'a rien à voir avec BG Color c'est l'arrière-plan donc font couleur c'est la couleur du texte white c'est la couleur blanche la société شنو هو لو تكست اللي غيكون توجور في تي دي انا في تي دي هنا فيت اتونسيون انا في تي دي وساليتها هنا شنو فيها لا سوسيتي بريستانور ادريس ديالها فيل كازابلانكا سيرفيس انفورماتيك سديت فونت جي فيرمي فونت ديال فونت كولور اي تي دي ça veut dire fin ديال لا كاز qui appartient à le TR هذا j'ai fermé TR et j'ai fermé le table bien sûr center body HTML j'ai fermé le tableau donc si je ferme j'enregistre automatiquement le nom index donc نتوما غديروا بحيث دير
ouvrir avec bloc-notes bien sûr كما شرحت في les vidéos précédentes حيت غادي تجي هنا غادي دير fichier enregistrer sous d'accord غيعطيك هادي غتسميها index وتزيدها .html حيت دير enregistrer automatiquement غادي تلقى لا باج ديالك هنا si tu ouvres la page donc غادي يعطيك si vous voulez هاد donc غيعطيك لا باج ديالك donc 30 secondes هي هادي donc table الاول avec le white TR وحده TD وحده qui sont menus avec marqué accueille nos produits et ainsi de suite la société et ainsi de suite d'accord donc quand je clique على هذا le lien باش كنعرفوا فيه واحد لا petite main quand je clique puisque قلت لي quand je clique على accueil href l'accueil point ou l'index.html l'index.html d'accord l'index ça veut dire puisque هو فيها راه كتبان بحال لا هو راه كتكليكي وكتبان داكوغ كنبقاو في ميم باج داكوغ الوغ غادي نمشيو نو برودوي شنو درنا ليها باش تمشي لا باج سويفونت دونك لا باج ايماج سي vous avez bien remarqué هنا ها الا مشيت ديريكتومون لا شريف داكوغ غادي تلقى في نو برودوي حيت نكليكي تمشي لايماج بوان اتش تي ام ال جي كريي ديجا بوان اتش تي ام ايماج بوان اتش تي ام ال هنا كومون جي كريي هادي درت ان نوفو بلوك نوت داكوغ هنا بريباريتها باش نربحو الوقت اتش تي ام ال هاد طابيت تايتل باج افيك ايماج ديجا راه درناها لا ديرنيير فيديو داكوغ بادي بيجي كولور جرين دونك اون باج افيك لا كولور ان arrière plan vert green centré. Donc centrer le contenu. Qu'est-ce que tu vas centrer? Tu vas centrer le tableau, les bordures, les contours 4, l'épaisseur les contours 4, l'art du tableau 400, biji color white, l'arrière-plan blanc. TR, le tableau شحال فيه من TR فيه un seul TR هو سدينا هنا. Donc في الطابلة هذه un seul TR فيها un seul TR et un seul TD. TD عاوتاني نفس الشيء H1 يعني لا taille ديال لو تكست مي فوتو حيت هذا هو لو كونتوني ديال لو تي دي ديال لا كاز مي فوتو اش 1 كبرنا لو تكست ماركي حركنا دوك مي فوتو سدينا تي ار سدينا طابلو اش ار هو داك لا ليني سيباراتريس هو داك الخط اللي كيقسم لا باج دوزيام طابلو لي بوردور ديالو واحد يعني لو كونتور الغلط ديال اولا لي بيسور ديال لو كونتور 1 ويد 800 بيجي كولور وايت هذه فيها نفس الشيء كما درنا في الاخرى داكوغ ناس سول تي ار مي برودوي تنعاودوا نفس الشيء يعني محيت نكليكي فيها حتى هو الطابلو محيت نكليكي على اكوي غيدينا الاندكس بوان اتش تي ام ال محيت نكليكيو على نو برودوي يدينا الايماج بوان اتش تي ام ال سيرفيس جو فوز ادي كنا با كريي سيرفيس اي كونتاكت باش ما يكونش عندنا لا فيديو طويله دونك نتوما غادي تاسيو تكريو سيرفيس اي كونتاكت لا ميم شوز تي ار طابلو اش ار اشنو درت هادوك لي زيماج اللي درنا في ليكزيرسيس بريسيدون دونك اش سديت لا طابل هنا او بيان لو طابلو اش ار هي لا ليني سيباراتريس طابلو ان تروازيام طابلو هنا كريت تروا طابلو تروازيام طابلو فيها ان سول دو تي ار تي ار الاولى او لا البوردر زيرو ما بغيتش لي بوردر الويدد العرض ديال الطابلو 400 بيجي كولور وايت درت هنا تي ار لو بروميي تي ار بدا هنا وتسد هنا اشنو فيه تي دي سديت تي دي هنا فيه دو كاز دو تي دي دو كاز يعني لا ليني الاولى مقسمه لدو كولون الاولى شنو فيها اي ام جي اس ار سي جيب ليماج 1 بوان جي بيغ ها العرض ديال ليماج ها الهايت ديال ليماج العرض والطول ديال ليماج ها هو نفس الشيء جيب في الدوزيام كاز غتجيب ليماج سميتها ام جي 2 بوان جي بي جي ها العرض ديالها ها الطول والعرض سديت تي دي سديت تي ار درت ان دوزيام تي ار تي فيه دو تي دي نفس الشيء راه درنا اللي ما فهمش هادي راه غيرجع لا فيديو بريسيدونت في لا كرياسيون ديال لي سيت ويب لي طابلو غادي راه شرحت يعني ديتايي على حسب لي رومارك اللي وصلوني عند الدراري لي كومونتير بان راه فهموا مزيان هذيك لا فيديو داكوغ سديت لو طابل سنتر بادي اتش تي ام ال دونك جي انregistré de la même manière j'ai cliqué sur fichier enregistré sous j'ai tapé le nom image.html et j'ai enregistré hein, ce qui a donné هاد لا باج هادي دونك الا كليكيت على هادي دونك الا كليكيت على اكوي كترجعنا لهادي نو برودوي انسي دو سويت دونك في ليبرجمون ديال لو سيت ديالك
وحيت نطابي www par exemple prestanor.com اوتوماتيكمون لا باج اندكس هي اللي كتافيشي، هي اللي كتكون في الواجهه، داكشي علاش كنسميوها اندكس. عاد كندوزو لي زوتر كنباسكوليو لي زوتر باج، دونك هادو راه ما درتهمش ما نكليكيش عليهم. داكوغ نتوما غادي تكملوهم. دونك في اكوي الا بغا يدوز لانترنوت دونك نو برودوي غيدير ديريكتومون نو برودوي، غادي يجي ديريكتومون لا باج. لو سيرفيس لا ميم شوز، تكون صاوبتي شي حاجه كتعلق بلي بريستاسيون لي سيرفيس ديال لا سوسيتي كونتاكتينو غادي نشوفوا فيها لو فورميلير. دونك نتمنى تكونوا فهمتوا هذا ليكزومبل، عاودوه عاودوه نشوفوا كيسك سافا دوني. السلام عليكم ورحمه الله وبركاته.